واہ واہ اے، اللہ بادشاہ اے، کاغذاں دی ٻیڑی اے، کبوتر ملاح اے، لوک چڑھدے پن، ساݙی صلاح اے۔ پیلی سیج تے ستی پئی اے، اٹھ سراندی ݙتی پئی اے، اڄی پٹیندی پئی، سراندی جھکی پئی اے۔ آکھے ڈٹھو ساتھی، مسل چھوڑا کیڑھا اے، میں اللہ کے رہندا۔ ڳالھ اچ ڳالھ ہے، حال اچ حال ہے، ڳالھ ڳالھ دا مذکور ہے، سچ ہے یا کوڑ ہے، سݨی میں ضرور ہے، پر ڳالھ دا مل پاوݨ سڄݨاں دا دستور ہے۔ جی جیویں جی نال، روٹی کھاویں کھنڈ تے کھیر نال، دشمن مرنی ہاں دی پیڑ نال۔ کجھ ایں نہ مرن تاں مرن ساوی ہریڑ نال، کجھ ایں سیالے تے کجھ اڳلے سیالے سی نال۔ ہک ہئی بادشاہ، بادشاہ دا آپ اللہ ہے، او ٹوٹے زمین دا بادشاہ، اوندے ݙو پتر ہن۔ ہک دا ناں چن بادشاہ، ٻئے دا ناں بیدار بخت۔ بادشاہ کجھ عرصہ ایویں زندگی گزاری تے اوندی جیڑھی ذال ہئی ملکہ، او فوت تھی ڳئی۔ وزیراں مشیراں مشورہ ݙتا، بادشاہ ݙوجھی شادی کر گھن۔ اس آکھیا، کجھ میکوں سوچݨ the time ݙیو۔ اس کوئی ایویں پنج ست ݙیہاڑ غور و خوض کیتی، سوچ وچار کیتی۔ اس فیصلہ کیتا، چلو بھئی میں ݙوجھی شادی کرینا۔ وزیراں رشتہ تلاش کیتا، نال دی بادشاہی دے بادشاہ دے گھر اوندی شادی طے تھی ڳئی۔ شادی تھی تے آ ڳئی نویں ملکہ، نویں شاہی۔ زندگی گزردی پئی، کجھ ݙیہاڑاں تے ایویں بہترین چنڳیاں گزرین کاکے بالیا۔ کجھ ݙیہاڑاں بعد زندگی دے وچ ایہو جیہا بھونچال آیا کہ جیڑھی متریئی ماء ہئی او پتراں کوں، صاف ظاہر ہے متریا متریا ہوندا ہے۔ ہاں، ماء متریئی پیو قصائی۔ ہاں، متریا متریا ہوندا ہے۔ اس کجھ ݙیہاڑاں بعد نا انہاں نال اوندا جیڑھا رویہ آ او بدلݨ لڳ ڳیا۔ روزانہ گھر دے وچ رولے رپے فساد ہوون۔ ہک ݙیہاڑ جیڑھی بادشاہ زادی ہئی نا، اس بادشاہ کوں آکھا، اس آکھا، ڳالھ ایویں، اگر اس گھر دے وچ اے راہسن تاں ول میں نہیں راہنی ہاں۔ یا اے راہسن یا ول میکوں رکھ یا انہاں کوں رکھ لے۔ کجھ ݙیہاڑ بادشاہ سوچا، ہک ݙیہاڑ اس اپݨی ملکہ نوکرانیاں کوں آکھا، جیڑھے تساں بخت بیدار تے انہاں کوں چن بادشاہ کوں روٹی ݙیوݨ ویسو نا، تاں انہاں دی جتی پٹھی کیتی ہوئے۔ پراݨے بادشاہواں دا دستور ہئی بھئی جیڑھلے کہیں دی ڄاݨ کر تے کوئی جتی پٹھی کریندا ہئی تاں اوندا مطلب ہئی کوئی ݙیس دی خالی مل ڳئی، مطلب ایکوں ملک چھوڑݨا پئے ویندا۔ بالکل۔ جیڑھلے او روٹی ݙیوݨ ڳئی، اس ڄاݨ کر تے اوندی جتی پٹھی کیتی، چن بادشاہ ݙیکھ گھدا۔ چن بادشاہ بیدار بخت کوں آہدا پئے، بیدار بخت بھرا، آپاں کوں اس گھر دے وچوں اے آخری ان پاݨی وی، آپاں کوں ݙیس دی خالی میکوں لڳدا ہے مل ڳئی ہے۔ اس آکھیا، چن بادشاہ چھوڑ اے روٹی بند کر، ول اڳاں جتھے زندگی موقع ݙتا اتھے میں روٹی کھاسوں۔ ݙوہیں ٹر پئے۔ سفر کریندے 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 اݨ ݙٹھا رستہ ہئی، اݨ ݙٹھی منزل ہئی۔ ویندے پئن، سفر کیتے نے، جنگل وچ آ ڳئے۔ کوشش کیتی نے کہ راتیں راتیں جنگل کراس کروں ݙیہنہ دا، لیکن رات جنگل دے ادھ وچ پئے ڳئی۔ چن بادشاہ بیدار بخت کوں اکھیندا پئے، بھرا، توں اتھے ٻہہ ٻاہنے، رات اتھائیں کٹینے، جنگل دا سفر ڈھیر لمبا ہے، اڳوں ہو سڳدا ہے کوئی مشکل سفر آ ونڄے، لہذا رات اتھائیں کٹوں، سویرے اڳلے سفر تے نکلسوں۔ ݙوہیں اتھائیں ٻہہ ڳئن، ہک ٻئے کوں گپ شپ سݨیندے ٻیٹھن، بھرا ہن، ہک ٻئے دا حال ونڈاوݨ لڳ ڳئن۔ ادھ رات گزری ہے، آہدن نیندر جیڑھی ہے نا، موت دی سولی تے وی آ ویندی ہے۔ ݙوہاں کوں نیندر آ ڳئی ہے۔ سویرے اٹھیندن، بیدار بخت اٹھیندا ہے، ݙیہدا ہے، کیا ݙیہدا ہے بھئی، چن بادشاہ دے منہ دے وچوں جھڳ ڳئے، او بے ہوش ہے۔ ہلیندا چلیندا او ٻلیندا نہیں۔ آہدا اللہ پاکا، اݨ ݙٹھی منزل ہے، اݨ ݙٹھا رستہ ہے، اتھے میݙے ݙاہݨ والا کوئی کائنی۔ ہک بھرا دا سہارا ہے تاں او بے ہوش تھیا پیا ہے۔ کوئی میݙے واسطے وسیلہ بݨا، کوئی سبب بݨا۔ آہدن پئے جیڑھلے بندہ دلوں اللہ سئیں کوں یاد کرے تاں اللہ پاک سبب ضرور بݨیندے۔ بالکل۔ اتھوں نالوں ہوں ٹائم جوڳی تے جوڳیاݨی نال لنگھدے پئن۔ جوڳیاݨی جوڳی کوں ݙیکھ تے آہدی پئی، ݙیکھنا ایکوں فلاݨا نانگ نہیں لڑ ڳیا، جیڑھا ایندے منہ دے وچوں جھڳ ڳئے؟ اس آکھیا، ہا، فلاݨا لڑ ڳئے تے ایندا اے حال تھیسی۔ اس آکھیا، آپاں ایندا علاج نہ کروں؟ اس آکھیا، چھوڑ، اپݨی منزل ٻئی، انہاں دی منزل ٻئی ہے، پتہ نہیں کون ہن، چل آپاں اپݨی منزل تے چلدے ہیں۔ جوڳیاݨی آکھیا، جب تک توں ایندا علاج نہیں کرینا، میں تیرے رلے نہیں ویندی۔ اس آکھیا، چلو ٹھیک ہے۔ چلو، جوڳی آیا نال، اس آ تے ݙٹھا، اوندا ہوں زخم توں اوندا زہر چسوسی، اتھے دوائی شوائی لوسی۔ کجھ ٹائم بعد چن بادشاہ دے وچ ساہ ولݨ پئے ڳیا، غنودگی اوندی ترٹݨ پئے ڳئی، بے ہوشی وچ ولݨ پئے ڳیا۔ جوڳی جیڑھا ہے، جوڳیاݨی کوں کہندا، چل اے ہݨ ٻال، اوکوں ٻال ٹھیک تھی ویسی، آپاں اپݨی منزل تے چلدے ہیں۔ چن بادشاہ جیڑھا ہے، او غنودگی دی حالت وچ ہے، اوندے جسم وچ طاقت کائنی، کیونکہ نانگ دا ݙنگا ہویا ہے۔ چلو، بھرا اوکوں بیدار بخت کوں چا نال مونڈھے نال لایا، کجھ آسرا اس کیتا، کجھ اوندے کول کروسی۔ جنگل توں ٻاہروں نکلن، ہک ٻوہڑ دا وݙا درخت ہئی، اوندے نال بھرا کوں آسرا لوایا سی۔ بھرا کوں کھیندے، توں اتھے ٻہہ تے میں اڳلے سفر تے نکلداں، اڳوں نال بادشاہی نظر آندی پئی، اتھوں میں نا بازار وچ تیݙے واسطے کوئی کھاوݨ پیوݨ دا انتظام کر آنداں۔ اس آکھیا، چلو ٹھیک ہے۔ سفر آئی کرݨ لڳ ڳیا۔ ٹائم کوں بادشاہی ݙے وڑیا تے ݙیدھے کیا ݙیدھے، مخلوق کائنات جیڑھی پئی ہے، جھولیاں ہتھ تے پئی ہے، شاہی کوں جندرا وݙا پئی ہے۔ او لوکاں کول پچھدے، کیا ماجرا ہے؟ آہدن، ساݙی بادشاہی دا بادشاہ مر ڳئے، ساݙی شاہی دا دستور ہے، اتھے نغارہ مارو، نغارے توں بعد تہاݙا نمبر لڳسی، شاہی دا تالا وڄا کھڑا ہے، جیڑھا تلے ویندے جھولی اݙیسی، جیندی جھولی چوں تالا آسی، بادشاہ او بݨ ویسی۔ او آہدا، یار، میں اے کراں، شاید اللہ پاک ساݙے نصیب لکھ چھوڑی ہووے۔ اس نغارہ مارا، ملازماں، وزیراں، مشیراں انہاں کوں لے لیا، ونڄ تے تلے جھولی تے جھولی اݙونے، یا اوندی جھولی دا اݙݨا، تالا ترٹا تے اوندی جھولی چ آ ڳیا۔ لوکاں کوں مونڈھاں چا لیا، بادشاہ، بادشاہ زندہ باد دے نعرے وڄدے ودن۔ ہر بنے بادشاہ کوں سلامیاں ملدے پئن۔ ہک فوج دا دستہ آندے، ٻیا ویندے، ٻیا ویندے، ٻیا آندے۔ ہک بندہ ویندے، ٻیا مبارک ݙیوݨ والا۔ بادشاہ دی بادشاہی آئی، لمبی آئی کوئی۔ لوک مبارکاں ݙیندے پئن۔ ہی ریل پیل، دھکم پیل، مصروفیت دے وچ بیدار بخت کوں اپݨا بھرا چن بادشاہ بھل ڳیا، جیڑھا او درخت تلے سما تے آیا۔ ایندی ڳالھ اتھے رہی، اتھے کوں مبارکاں ملدیاں پئین۔ اݙوں چن بادشاہ دی اکھ کھلی ہے، اکھ کھلی ہے، غنودگی کجھ کم تھئی ہوئی ہے، اس ݙٹھے بکھ لڳی ہوئی ہے، اس آکھیا، بھرا ہے کافی دیر تک ڳئے روٹی لاوݨ، واپس نہیں آیا۔ ہݨ میں اتھے ٻہناں، کوئی کہیں دا کہیں نہیں، بکھ نال تاں نہ مراں، کدے سفر کراں۔ اوہ ہوں بادشاہی والے بنے منہ کر ݙیندا ہے۔ ٹردے، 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 جیڑھے بادشاہی چ ویندا ݙیٹھا ہے، جیڑھے بندے کول پچھدا ہے، او ݙیدھن تے او پچھدا، ݙسیندن بھئی بادشاہ نواں بݨیا ہے، کوئی سلامی ݙیوݨ وینے۔ دل اچ خیال آیا سی، کیوں نہ چن بادشاہ، توں ہی ونڄ سلامی کر آ۔ تھوڑی دیر بعد ول ویندے دماغ ذہن بدلیا سی، آکھے، یار، آپ وقت دے بادشاہ ہیں، میݙا ضمیر گوارا نہیں کریندا کہ کہیں ٻئے بادشاہ کوں ونڄ تے چاپلوسی کراں، اوندی ونڄ تے بھئی خدمت کراں۔ خدمت کراں۔ بہتر ہے کہ اپݨی روٹی دا دھندا ڳولاں۔ بازاراں چوں لنگھدا ویندا ہے، بازاراں بند ہن، ٹردا ٹردا سمندر دے کنارے او شہر آ، سمندر دے کنارے ونڄ پہنچا، ݙیدھے مچھیراں دے جھوپڑیاں ہن تے ہر کوئی مچھیاں پکڑیندا ٻیٹھا ہے۔ دید ماری سی تے ہک سامݨے جھوپڑی، اوندے وچ ٻڈھڑا مچھیرا ٻیٹھا ہے، ستا پئے، بیمار لڳدا ہے۔ اوندی ذال تے اوندی دھی وی اتھائیں ٻیٹھن، اتھائیں پڄ ڳئے۔ او وی پریشان ہے، خود وی پریشان ہئی۔ انہاں کوں پریشان ݙیکھ تے آہدا ہے، چن بادشاہ، توں پریشان نہیں۔ اس خلقت دے وچ ہر کوئی اپݨی آئی اچ پریشان ٻیٹھا ہے۔ تھوڑی دیر اوویں انہاں دے ݙیہدا رہیے، ݙیہدا رہیے۔ تھوڑی دیر بعد او ٻڈھڑی اماں پچھیا، پتر توں کون ہے، کیا آہدیں؟ اس آکھیا، اماں، ہݨ دل اچ خیال آیا سی، یار، روٹی منگاں تاں انہاں کوں ݙساں میں بادشاہ دا پتر ہاں، کون یقین کوئی نہ کریسن، آکھسن روٹی دا بہانہ ہے۔ چھیکڑ آکھے، یار، آخر تاں کہیں کوں کوئی ڳالھ کرݨی پوسی، روٹی تاں آخر منگݨی پوسی، بھاویں پنݨی پوسی، کھاوݨی پوسی۔ انہاں کوں کہندے، اماں، ترائے جوان دا بکھاں، ناشتہ سویر دا حال توں ٻئی وی کجھ کائنی کھادے، جسم وچ کوئی طاقت کائنی کݙیں ٹراں، اگر کوئی روٹی ہووے تاں میکوں ݙیو۔ او دھی کوں کہندے، پتر، جیڑھے تیرے پیو واسطے روٹی پکائی ہے، اس تاں کھادی کائنی، اوندی طبیعت خراب ہے، توں ہی کوں چا ݙے، مسافر اللہ دا، ایکوں ݙیوں۔ انہاں سئیں لوݨ مرچاں نال کوئی چٹنی بݨائی ٻیٹھیاں ہن، روٹی ݙتی، اس روٹی کھادی۔ اٹھی تے ونڄݨ لڳا تے انہاں کول چھیکڑ ٻہہ تے پچھدا، آہدے، اماں، تساں کون ہیوے؟ میں ݙٹھا تساں سویر دے پریشان ہیوے۔ او عورت جیڑھلے اوندی آواز سݨی، اوندا چہرہ ݙٹھے سی، آکھے، پتر، تیرا رنگ روپ ݙسیندا ہے، توں عام بندہ کائنی ہے۔ تیرا آواز تے لہجہ ݙسیندا ہے بھئی توں کوئی خاص بندہ ہیں۔ خاندانی ٻال۔ خاندانی ٻال ہیں۔ تے اس آکھا بھئی ݙسو، اس ݙسا، اس آکھا بھئی ساݙے گھر، میݙا اے گھر والا ہے، اے چھوہر دا پیو ہے، اے بیمار ہے، ساݙے کرݨ والا ایہو ہے، اے مچھیاں پکڑ آندے، ویچ آندے، تے اساں گھر دا گزر بسر کرینے۔ اس آکھا، اماں، ایندیاں ڄال تے ایندیاں ݙوریاں شوریاں، جیڑھا مچھلیاں پکڑݨ والا سامان ہے، کیا میکوں ݙے سڳدے وے؟ میں ونڄ تے کوئی ٹرائی کر آواں۔ اس تھوڑی دیر بعد اپݨے پئے تے ݙٹھا، اوندے پئے آکھا، اللہ دی بندی، اپݨا ایندے توں علاوہ کون ہے؟ ہو سڳدا اے وی اللہ دی طرفوں کوئی اپݨے در بھیجا ڳیا ہووے۔ توں ایں کر، سامان چا ݙے، اے ونڄے شکار کر آندے۔ او ڳیا، سامان چا تے ڳیا، اس ونڄ تے پہلا ہی میں ڄال سٹا تے مچھیاں دا بھریجا آیا۔ مچھیاں کوئی خاص۔ اس اتوں بھریاں ڳتھلے بھرے چا تے آ ڳیا سٹوسی۔ مچھیرا ݙیکھ تے پریشان تھی ڳیا کہ میں زندگی دے 60 سال اتھے سمندر اچ گزارن، ایہو سویں مچھی اڄ توڑ میں کائنی ݙٹھی۔ جیڑھی اے پکڑ تے آیا ٻیٹھے۔ اس آکھیا کیویں پکڑی وی؟ اس آکھیا جیویں اے آ ڳئی ہے، ایکوں ونڄ ویچ آؤ۔ او ڳیا ٻڈھڑے بندے کوں رلے لایا تے ونڄ تے ویچ آیا، چنڳے پیسے لائے، گھر دا کھاوݨ پیوݨ لائے، چھوہر ونڄݨ لڳا۔ اس ٻڈھڑے مچھیرے دا ݙا جیڑھا ہئی نا، او ہئی سلطان بادشاہ، سلطان مچھیرا۔ سلطان مچھیرے اوندے کول پچھݨ کیتا، اس آکھیا پتر کن ویسیں؟ اس آکھیا کوئی منزل کائنی، اݨ ݙٹھی منزل ہے تے اݨ ݙٹھا رستہ ہے۔ جتھے جگہ آسی اتھائیں مل ویساں۔ اس آکھیا پتر توں ایں کر، توں میݙا پتر بݨ تے اتھائیں رہ۔ زندگی ہے، تیکوں رہوݨ دی چھت چاہیدی ہے، چھت تیݙی شان و شوکت دے مطابق تاں کائنی۔ کھاوݨ پیوݨ، تیکوں ڳالھیں کرݨ واسطے ماء پیو چاہیدن، اساں تیݙے ہیں، توں ساݙے کول رہ۔ او آہدے میکوں تاں زندگی اچ ایہو کجھ چاہیدا ہے، بھئی کھاوݨ پیوݨ، کوئی ماء پیو ہووے جیڑھا حال چال ونڈاوے، چلو زندگی گزردی ہے، کوئی ڳالھ نہیں، آ کے جھوپڑی ہے تے اڳاں پتہ جھوپڑی وی ملدی ہے یا نہیں ملدی۔ ہاں، زندگی سکھی بسر تھی۔ ہاں۔ اس آکھیا چلو، اوندے نال زندگی گزارݨ لڳ ڳیا۔ زندگی گزردی، جیڑھی سلطان مچھیرے دی جیڑھی دھی ہئی نا، بڑی خوبصورت ہئی، اوندا ناں ہئی چکوری۔ بہت خوبصورت حسین ہووے۔ سلطان جیڑھا مچھیرا ہئی، اس آکھیا پتر تیکوں اساں بݨائے پتر، اے ساݙی اے دھی۔ اساں تہاݙی شادی آپت تے کریسوں۔ اے میݙی دھی تیݙے نال پرنیسی، اے تیݙی منگ تھی ڳئی۔ بڑی خوبصورت ہووے۔ سلطان جیڑھا چن بادشاہ ہئی، او تاں آخر بادشاہ دا پتر ہئی، او بڑا سوہݨا ہووے۔ ݙوہاں دے زندگی ہوئی کٹھے رہندے، جھوپڑی تلے ݙوہاں دا دل ایہو سمجھ لڳی کہ ہک ٻئے توں بغیر رہون نہ۔ کجھ ݙیہاڑاں گزریاں تے اس جیڑھا ہئی نا، او جیڑھا جزیرہ ہے جیکوں او سݙیندے ہن، بھئی سمندر دے کنارے تے، اتھے کہ مچھلیاں پکڑیندے ہن۔ او اوندا ناں تاں کوئی یاد ہے تاں میں تاں ݙسیساں ول۔ اتھے کہ او جہاز ہک مسافر آ رہیا، اس بادشاہ دے پیغام بھیجا، کجھ سامان گھدوسی، کجھ وچوسی۔ مہینہ ہیں کم دے وچ گزرا تاں مہینے بعد انہاں جہاز کوں چلاوݨ دی کوشش کیتی تے جہاز نہ چلا۔ ٹھیک۔ نجومی ہر جہاز وچ ہوندا ہئی۔ اس رملی کوں آکھیا، رملی آ رمل مار، ݙس جہاز کیویں ٹرسی؟ اس آکھیا ہک سوہݨا چھوہر ہووے، شادی توں بغیر ہووے، بے عیب ہووے، اوندی شادی نہ تھئی ہوئی ہووے، اوندا خون نکلے، جہاز تے ڈھوے تے جہاز چل پوسی۔ اس آکھیا اچھا۔ ہݨ لبھݨ پئے ڳئے بھئی اس مچھیراں دی وستی دے وچ کیڑھا ایݙا خوبصورت بندہ لبھوں؟ او جیڑھے اوندے نوکر چاکر ہن، لبھدے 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 ہوں جگہ تے آ پہنچے جتھے او رہندا ہئی، چن بادشاہ۔ نوکراں ݙٹھا بھئی ہک بڑا سوہݨا چھوہر ہے، بے عیب ہے، بغیر شادی شدہ ہے۔ تے ٻیٹھے انہاں اوکوں سوداگر کوں اطلاع کیتی، سوداگر آکھیا ایندا سر قلم کر تے لے آؤ۔ اوندا سر قلم کرݨ لڳے تے چن بادشاہ آہدے بھئی تہاکوں میری جان چاہیدی ہے یا جہاز چلا ݙیواں؟ انہاں آکھیا ساݙے واسطے جہاز چلے، بھاویں تیری جان ونڄے تے بھاویں نہ ونڄے۔ ہاں۔ اس آکھیا چلو، اس آکھیا کوئی میکوں تیز چھرا لے تے آ ݙیو۔ انہاں تیز چھرا ݙتا، اس چیچی کیویں ٹک مارا، خون ڈھٹھا، جہاز چل پیا۔ او جہاز چلا تے اس آکھیا بھئی، سوداگر بڑا حیران تھیا۔ اوندے نال نوکراں کوں ونڄ آکھیا بھئی ایندے نال جیڑھی جھوپڑی دے وچ چھوہر ہے نا، او وی بڑی حسین ہئی۔ اس آکھیا چلو ݙیہدے ہیں۔ سوداگر ہوں کوں چھوڑݨ دے بہانے جو آیا، اس ݙٹھا چوکوری تے نظر پئی، بے ایمان تھی ڳیا۔ ٹھیک ہے۔ اس ہݨ اوندے در آوے روزانہ، اس آپدا ونڄݨ دا پروگرام کینسل کر ݙتا، روزانہ اوندے کول آوے، گپ شپ لاوے۔ اس ہک دفعہ چن بادشاہ کوں آکھا، آ تیکوں سمندر دے وچ سیر کراواں، اتھے مچھلی دا تیکوں کشتی ݙینا، توں ایویں شکار کرینا، تیکوں میں کشتی تے شکار کرینا۔ او کشتی تے اوکوں لے تے ڳیا، نوکر کوں آکھسی کہ ادھ سمندر وچ ونڄ تے ایکوں چھوڑ تے پچھاں مڑ آوو۔ او ادھ سمندر وچ ڳئے، اوندی کشتی کوں اتھائیں چھڑانے، ٻئی کشتی تے چڑھ تے واپس آ ڳئے۔ ہݨ نہ او چن بادشاہ کوں کشتی چلاوݨی آوے تے نہ ونڄے۔ میلاں میل تک نال نال کوئی بندہ کوئی نہیں، کوئی زمین دا ٹکڑا نظر نہیں آندا۔ اس آکھیا چن بادشاہ ہݨ لڳدا تیری زندگی مک ڳئی ہے۔ مک ڳئی۔ اس اللہ کوں سوریا، اس آکھیا اللہ پاک، اتنی مشکل ہوندے ہن زندگی دے وچ، ول وی میں تیری مشکل تیری طرفوں بھیجی ہوئی ݙیکھ تے برداشت کرنا۔ اگر تیں مشکل وچ میکوں ݙتا ہے، توں میکوں کڈھ وی سہی۔ خدا دا کرنا اے تھیا، کوئی دور او ہک ٻیا جہاز لنگھا۔ اچھا، میں تیکوں جا ݙسینا پیاں، اس جگہ دا ناں جیڑھے مچھیرے رہندے ہن، او ٹاپو سݙیندے۔ ٹاپو۔ او نالوں ہک جہاز لنگھا، تے انہاں پچھا، کن ویسیں؟ اس آکھیا، میں فلانے ٹاپو تے رہنا۔ انہاں آکھیا، اساں اس ٹاپو تے نہیں ویندے، اڳلے ٹاپو تیکوں لا ݙیسوں۔ اس آکھیا، چلو، اتھوں تے زندگی بچدی ہے، سمندر وچوں مچھیاں کول تے نکلدا۔ انہاں اوکوں چاتا، اڳلے ٹاپو تے ونڄ تے چھوڑ ݙتا۔ ہݨ او اتھے زندگی گزریندا پیا ہے۔ ہک ٹاپو، جیڑھا ہی جہاز اتھوں ٹردے اوندے کول پچھدا ہے، میݙے ٹاپو دے وی ویسو؟ آہدن، کوئی نہ، اس تے پچھلا جہاز آسی۔ زندگی اے گزردی پئی ہے، 4 مہینے 5 اتھے گزرن، پچھوں دے حالات سݨ۔ کہ او جیڑھا سوداگر ہے، او روزانہ پڄ ونڄے ہوں کول سلطان مچھیرے کول، آکھے اپݨی دھی دا میکوں رشتہ ݙے چا۔ اس آکھیا ݙیکھنا، اساں مچھیرے لوک، ساݙی زندگی ٻہوں چھوٹی ہوندی ہے، لیکن اساں زمان دے بڑے پکے ہوندے۔ میں اپݨی دھی دی جیڑھی ہے منگݨی، او میں چن بادشاہ نال کر ݙتی ہئی۔ جݙݨ میں بیمار ہونا، میرے کول روٹی کائنی ہوندی، او میکوں کر تے کھویندا ہئی۔ میں زبان دا پکا، میں اپݨی دھی دی شادی چن بادشاہ دے علاوہ نہیں کرینا، میں رشتہ اوندے نال طے کر ݙتے۔ اس آکھیا ݙیکھنا، چار مہینے گزر ڳئے، اس تیکوں ݙس تے کائنی ڳیا، پتہ کن جیندا مویا یا مر ڳیا، تیکوں ݙس تے تاں ونڄے ہا۔ اس آکھیا جو مرضی تھی ونڄے، میں چن بادشاہ توں علاوہ کہیں کوں اپݨی دھی دا رشتہ نہیں ݙینا۔ چلو، اس آکھیا تیکوں رات the time ہے، اگر توں سوچ لے، اگر میکوں رشتہ نہ ݙتوئی تاں میں چھوہر کوں چئی ویساں۔ رات توں سوچ گھن۔ رات دا اوندی ذال آکھیا بھلا تھیوی، کجھ سوچئی۔ اس آکھیا جواب میں ݙیوݨا ہے، تساں سمو۔ سم ڳئے، سویرے سوداگر آ ڳیا، اس آکھیا بھئی ہاں بھئی، کے سوچے؟ اس آکھیا سوچا ہی کجھ ہے، میری جیڑھی زبان ہے توں اوکوں نہ بھن۔ توں ایں کر، اڄ دی ݙینہوار لکھ لے تے پورے ہک سال بعد، ہک سال میں ݙیکھساں، اگر چن بادشاہ نہیں آندا تاں ہک سال بعد تک میں اپݨی دھی دی شادی کر ݙیساں۔ او سوداگر ہی خوش تھی ڳیا، اس آکھیا چلو، سوداگراں دے رئیس بندہ ہئی، شادیاں چ اتنی تیاریاں چ اتنا ٹائم گزر ویندا ہے، اس آکھیا ٹھیک ہے۔ اوکوں اے تاں یقین ہئی کہ پچھاں چن بادشاہ نہیں مڑدا، بھاویں 50 سال انتظار کرے۔ ہتھیں توں چھڑوائی بیٹھا ہئی۔ اس آکھیا اچھا چلو۔ او اݙوں تیاریاں شروع کرا ݙتوسی، اݙوں ہݨ او انتظار اچ ہن۔ ݙینہوار آسیں پورا سال گزر ڳیا، چن بادشاہ کوں نہ اتوں کوئی جہاز لبھا تے نہ ٻیلی اپݨے ٹاپو تے آیا۔ ٹھیک ہے۔ او سال بعد، پورے ہک ݙینہوار بعد سوداگر آ ڳیا، اس آکھیا ہاں بھئی، کل سال مکے، تیݙا وعدہ ہئی سال بعد کر ݙیساں، میں آیا بیٹھا، میکوں کر ݙے۔ اس آکھیا ونڄو سئیں، 15 ݙینہواراں بعد شادی ہے۔ بعد مزید بھئی تیاریاں شیاریاں شروع تھی ڳئے۔ اس اتھوں دے بادشاہ کوں پیغام بھجوایا بھئی توں میری شادی اچ نا شرکت کر۔ اس آکھیا ٹھیک ہے۔ اتھوں دا جیڑھا بادشاہ ہئی، او تاں اوندا بھرا خود دا ہئی، بیدار بخت۔ او شادی دا مہمان خصوصی بݨ ڳیا۔ چن بادشاہ کوں تاں جہاز ہتھ آ ڳیا، انہاں آکھیا فلاݨے ٹاپو تے ویندے پئے، اس آکھیا لئی چلو میکوں۔ لئی آ تے چھڑیندے، ݙیہدن کیا ہن بھئی ٹاپو دے اتے میاں روشنائی ہن، بڑی بہترین ترتیب، میں چودھر او کارپٹ وچھے ہوئے ہن۔ پچھݨ نہ کیتے سی بھئی اتھے کیا تھیندا پیا؟ اس آکھیا سئیں وݙے سوداگر دی اتھے شادی ہے۔ چکوری ہے اتھے، سلطان مچھیرا ہے، اوندی دھی چکوری نال اوندی شادی ہے تے ہوں دیاں تیاریاں ہن۔ اس آکھیا اچھا۔ تے اس پچھا بھئی جیڑھا پنڈال سجا پیا اتھے کیا تھیسی؟ اس آکھیا اتھے کہ بادشاہ دے آرڈر ہے بھئی اڄ آپاں، کیونکہ اس سوداگر کوں آفر کیتے بھئی آپاں مجرے ݙیکھسوں، بادشاہ آکھیا اساں مجرے ݙیکھݨ والے کائنی ہیں۔ کوئی ایہو جی آپ اتھے محفل لاؤں کہ ساری زندگی یاد رہ ونڄے۔ توں اتھے کہ پنڈال بݨا، پنڈال ہے پورے ملک دا آپاں قصہ گوس ݙینے، جیندا قصہ چنڳا لڳسی، آپاں اوکوں انعام ݙیسوں، تیݙی شادی دی رونق ہی ودھ ویسی۔ انہاں آکھے ہوں چیز دا انتظام ہے۔ اتھے نوکر اکھیندا یار، میکوں کوئی ٹائم گھنے قصے دا۔ اس آکھیا اچھا۔ چلو، وزیر کول لے تے ڳیا۔ او بندہ اوکوں، وزیر کوں اکھوسی بھئی اے جیڑھا بندہ ہے، اس ݙٹھا، اس آکھیا ایندا فقیر، ایندے کپڑے پھٹے ہوئے، جتی ایندے پیریں ہے کائنا۔ رنگ اوندا بادشاہواں والا ہی سوہݨا ہئی۔ ݙاڑھی شکل جو بادشاہ دی ہئی۔ وال شال وݙے ہوئے، ودھے ہوئے ہن۔ تے اس آکھیا بھئی میکوں، تے وزیر کوں اکھوسی بھئی میکوں ٹائم لے ݙے۔ اس آکھیا توں پنڈال اچ آ ونڄے، میں بادشاہ کوں ڳالھ کریساں، اگر بادشاہ من کیتا تاں ول تیݙے میں قصہ سݨوا ݙیساں۔ اس آکھیا میݙی ہکا شرط ہے، بادشاہ کوں آکھیں صرف 2 منٹ میکوں قصہ سݨاوݨ ݙیسی۔ 2 منٹ اچ اوکوں عقل لڳے بھئی میݙا اے قصہ ہے چنڳا، تاں میݙا قصہ چلویسی، نہیں تاں بند چا کرویسی۔ اس آکھیا ٹھیک ہے۔ شام کوں پنڈال لڳ ڳیا، بادشاہ آ ڳیا، سوداگر سامݨے سٹیج تے آ ڳئے۔ اس ݙٹھا بھئی بادشاہ جیڑھا ہے بیدار بخت دے بھرا ہے۔ سوداگر ٻیٹھے، اس آکھیا اللہ پاک اڄ تاں کرم کر، اڄ بڑے امتحان کیتے وی، اڄ تاں ایہو کر کہ میݙا قصہ تے تھوڑی جیہا تاں چلݨ ݙے۔ چلو، واری آندی ڳئی، گزردی ڳئی، بادشاہ کوں کہیں دا قصہ پسند نہ آیا۔ وزیر ٻیٹھا ہے، اس کنے لڳا، اس آکھیا بادشاہ سلامت، ہک فقیر ہے، کپڑے صاف ستھرے کائنی، لیکن اوندا دعویٰ ہے کہ میݙے کول قصہ سݨ 2 منٹ دا، اگر تیکوں قصہ آ ونڄے پسند، اڳاں کہاݨی سݨ لویں، نہیں تاں میکوں بھڄا چھوڑیں، ہر کوئی ویندا پئے، میں ویساں لڳا۔ اس آکھیا چلو ٹھیک ہے۔ او آ ڳیا، اس قصہ سݨاوݨ شروع کیتا۔ اس آکھیا ہک بادشاہ ہئی، اوندے ݙو پتر ہن۔ اس قصہ اپݨا شروع کر ݙتا۔ اس آکھیا ہک بادشاہ ہئی، اوندے ݙو پتر ہن، ہک دا ناں چن بادشاہ، ݙوجھے دا ناں بیدار بخت ہئی۔ ݙو بھرا ہن، ݙوہاں دے آپت تے بڑی دل ہئی۔ بادشاہ دی ذال فوت تھی ڳئی۔ بادشاہ کوں وزیراں مشورہ ݙتا بھئی ݙوجھی شادی کر لے۔ ہݨ میں تیکوں تیزی نال سݨیساں، او رووی ہو۔ اس آکھیا بھئی بادشاہ کوں وزیراں مشورہ ݙتا، بادشاہ ݙوجھی شادی کر لے۔ بادشاہ نال دے بادشاہ دے گھر شادی کر لئی۔ او آئی، کجھ ݙینہواں تاں اوندا رویہ چنڳا رہیا، کجھ ݙینہواں بعد اوندا رویہ بدل ڳیا۔ اس ہک ݙینہواں بادشاہ کوں آکھیا، بادشاہ یا تیݙے پتر رہسن یا میں رہساں۔ بادشاہ نوکراݨی دے تھرو انہاں دی جتی پٹھی کرائی، انہاں کوں ݙیس ݙکھالی مل ڳئی۔ ݙوہیں بھرا ٹرے، ٹردے ٹردے رات انہاں کوں جنگل پیونے، رات دا جنگل اچ ݙوہیں ستے۔ سویرے اٹھیندن تاں ݙیہدن بھئی بیدار بخت ݙیہدے بھئی چن بادشاہ دے منہ اچ جھڳ اے۔ چن بادشاہ دے منہ اچ جھڳ آندی پئی اے تے بیدار بھرا پریشان تھی ڳئے۔ ایندے توں اڳاں میکوں قصہ یاد کینی وے۔ ہݨ جیڑھا بیدار بخت ہے، اوکوں لڳا بھئی قصہ تاں ساݙا ہے۔ اس کوں پنج وزیر کول کہ 5000 ہک ݙے۔ اس آکھیا قصہ گو ہے، انہاں کوں لالچ ہوندا ہے۔ 5000 ݙے اوکوں، 5000 اوکوں ݙتے، اس آکھیا قصہ اڳاں ٹور۔ اس آکھیا چلو۔ اس آکھیا یاد کینی، میں کوشش کرینا ہاں، میکوں یاد آندا پئے، جیڑھے ویلے 5000 ملوس، اس آکھیا میکوں تھوڑا تھوڑا یاد آندا پئے۔ اتھوں تھوڑی دیر بعد وچ جوڳی تے جوڳیاݨی لنگھے، جوڳی اوندا علاج کیتا، او ٹر پئے۔ بادشاہی دے نال اوندے بھرا کوں، چن بادشاہ کوں ٻوہڑ دے نال ٹیکی لووسی، آکھے توں اتھے ٻہہ، میں تیݙے واسطے روٹی پاݨی دا انتظام کر آواں۔ کیونکہ زہر دا ݙنگا ہویا ہے، چن بادشاہ کوں نندر آ ڳئی، ٻیلی نال آلے بادشاہی اچ پڄ ڳیا۔ اڳاں دا قصہ آکھا میکوں نہیں یاد آندا پیا کہ اڳوں انہاں نال کے بݨی۔ بادشاہ وزیر کوں آکھا ٻیا 5000 ݙے، کوں آکھ قصہ اڳاں ٹور۔ اس 5000 ݙتا، اس قصہ اڳاں ٹورا۔ اس اڳاں میکوں نہیں پتہ کہ بیدار بخت نال کے بݨی، لیکن چن بادشاہ اتھوں ٹردا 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 ہک سمندر تے آیا۔ سمندر دے کنارے ݙیہدا ہے جھوپڑیاں ہن، ہک جھوپڑی اچ او سلطان مچھیرا رہندا ہئی۔ تے اوندے کول ونڄ تے ٻہہ ڳیا۔ اس انہاں کوں روٹی ݙتی، اوندے کول اوندی زندگی گزرݨ پئی۔ اوندی ہک دھی ہئی، چوکوری اوندا ناں ہئی، بڑی سوہݨی ہئی۔ اس اپݨی دھی دا رشتہ ہی چن بادشاہ نال کر ݙتا۔ کجھ عرصے بعد آکھے اتھے ہک سوداگر آیا۔ سوداگر کوئی مہینہ کھن اتھے رہیا، مہینے بعد ونڄݨ لڳا، اوندا جہاز نہ چلا۔ اس نجومی کولوں پچھیا، کے تھیسی؟ اس آکھیا، بھئی ایویں ایویں اتھے کر کہیں نوجوان ہووے، خوبصورت ہووے، بے عیب ہووے تے غیر شادی شدہ ہووے، اوندا خون سٹو تے جہاز چل پوسی۔ لبھدے لبھدے او جھوپڑی اچ آیا، میں اوکوں لے ڳئے۔ چن بادشاہ کوں لے ڳئے۔ آپ دا ناں نہ کھسیا کہ چن بادشاہ کوں لے ڳئے۔ چن بادشاہ آکھیا، میری جان چاہیدی ہے یا تہاکوں جہاز چلدا چاہیدا؟ انہاں آکھیا، جہاز چلدا۔ او چھری ماری، خون نکلا۔ جہاز چل پیا، لیکن اوندے دل اچ او چھوہر ݙیکھ تے، چوکوری کوں ݙیکھ تے بے ایمانی آئی۔ او واپس اونکوں چھوڑݨ آیا، اوندے دل اچ بے ایمانی آئی۔ اس ہک ݙینہواں سلطان اوکوں آکھا، چن بادشاہ کوں، چل تیکوں سمندر دی سیر کراواں، مچھیاں پکڑواواں۔ اوندے نوکر اوکوں جو لے تے ڳئے دریا سمندر ادھے چھوڑن۔ اڳاں دا میکوں نہیں قصہ کہ قصہ کن ویندا، چھوہر کن ڳیا چن بادشاہ۔ بیدار بخت آکھا بھئی، وزیر کوں 5000 ایکوں ݙے، قصہ ٹورے۔ نال ٻیٹھا ہے سوداگر، سوداگر کوں سمجھ آ ڳئی قصہ میݙے تے آندا پئے۔ سوداگر آکھا، چھوڑ بادشاہ، اے کوئی قصہ ہے، میکوں ہݨ آپاں کوں آندی پئی نندر، ایکوں چھٹی ݙیوں، اے ونڄے، آپاں سموں، سویرے برات، آپس برات دی تیاری کروں۔ بادشاہ آکھا، خبردار، جیڑھا اتھے کوئی ہݨ اس قصے دے وچ اٹھی تے ڳیا، میں اوندی گردن لہا ݙیساں۔ ہݨ قصہ ہر کہیں سݨنے۔ کیونکہ بادشاہ کوں آئی پئی میرا بھرا دا پتہ کراں، میرا بھرا کن ڳیا۔ ہاں، اوندا ڳیڑ اچ بھرا ڳیڑ آئی، ہاں۔ اس قصہ ول شروع کر ݙتا، اس آکھیا ایویں ہک ٻیا جہاز آیا، ٻئے ٹاپو دا جہاز ہے، اوکوں چا ڳیا ٻئے ٹاپو تے۔ سال بعد او ولا ہے، اس ݙٹھا ہے، رونقاں ہن تے کارپٹ وچھے پئن، لوکاں کولوں پچھݨا کریندا بھئی اتھے کیا ہے؟ انہاں آکھا سوداگر دی اس دے نال چکوری نال شادی ہے، ہیندی تیاری تھیندی پئی۔ اس آکھیا پنڈال اچ کے تھیسی؟ اس آکھیا پنڈال اچ اتھے کہ بادشاہ قصہ گو سݙن، اتھے او مختلف قصے سݨیسن، جیندا قصہ اوکوں پسند آسی، بادشاہ اوکوں انعام ݙیسی۔ اس آکھیا اچھا۔ اس آکھیا ول چن بادشاہ نال کے بݨی؟ اس آکھیا چن بادشاہ اس وزیر کوں آکھیا، نوکر کوں آکھیا، نوکر وزیر تک گھن ڳئے، وزیر اڳوں گھن تے آئے، بادشاہ کوں آکھیا، بادشاہ سلامت، 2 منٹ ٹائم ݙیو، میں تہاکوں قصہ سݨاݨا ٻیٹھا، میں چن بادشاہ۔ بادشاہ آکھیا، فوراً آکھیا، سوداگر کوں پکڑ گھنو، اوندے سارے نوکر شوکر جیڑھے نال ہن، پکڑ لو، ایندا جہاز ضبط کر لو۔ بادشاہ بیدار بخت بھرا کوں ڳلے لائے، اوندے چن تے چکوری دی شادی کرائے سی، او زندگی خوشی نال گزریندے ودن۔ آپاں اڄ انہاں دا اسے قصہ چھیڑی ٻیٹھے۔